چونکہ ٹرسٹ ءِ چیزے گپ ما اشکت کہ ٹرسٹ ءَ را ہم 10 سال سرجم ایں۔ انچو کہ واجہ کیبل کمیٹی ءِ صدر ءَ گوشتگ ات کہ ما استیں پیسرا ڈرگز ءِ بارہ ءَ ادا کار بیتا، ما کار نہ کنیں۔ تو منی اولی مشورہ اش انت کہ اے کارا بایدیں برجم بداری، پرچا کہ مئے چاگرد ءِ مستریں ناسور ہمے ڈرگز انت۔ یک بودناکیں چکے ءَ را نابود ہمے ڈرگز بنائینی۔ یک مات و پتے ءِ امیت ہمے اولاد انت۔ وھدے کہ ڈرگز آئی ءَ را انچو پیرالائزڈ بنائینی کہ آ ہچ کار ءَ نئیت۔ آ ڈرگز ءِ حساب ءَ ہائی جیک بی، آ ڈرگز ءِ غلام بنی، ڈرگز ءِ وجہ مئے چاگرد ءِ توکا دزی و دازی بی۔ تو بایدیں کمیٹی ایر بکن، آئی ءَ را دگہ یک اندازے ءَ بچلائینی۔ اے مقصد نہ انت کہ علاجی نشے ءِ علاج بکن، بلکیں مئے چاگرد ءِ توکا مخیریں حضرات استاں، گورنمنٹ استیں اور دگہ واجہ استاں، آ ہم تعاون بکناں کہ ایشی ءَ را یک مزنیں اسکوپے بدیاں۔ ہمے نشہ والا کہ شما کہ دار ات، بایدیں آیاں تہ بدار ات۔ تو آنی ڈیٹا کلیکٹ بکن ات، بلکیں ہمے نشانی توکا یکے نہ یکے ہنرمندے استیں، یکے لین والے، یکے دگہ کارے زاں، دگہ کارے زاں، آ شمے انڈرا چی برو اودا کار بکن، آئی ءَ را مرچی کہ خدمت زر ملی، اے خدمت پدا شمے کمیٹی ایشی ءَ ہما والدیناں بداں، کم از کم شما ایشی ءَ سنبھالگا بی۔ اور نشہ چی بہ رکھینے، یک دو سال تک اچھی ماحولے گر بدے تاں تاکہ آ پدا وتی ہرچ کارے کن، ظاہر یک نشہ والے الیکٹریشنے بی، یک نشہ والے رنگ والے بی، یک نشہ والے میکینکی بی، آ وتی کارا وزانتیں۔ ٹرسٹ حساب ہرچ مردم بیتیں، شر بزیری کار ببندی اور ہرچی کہ پیسہ ٹرسٹ پر ہمیں پیسہ آئی لوگ والے ادا بکن، منی خیال آئی لوگ والے چلی۔